براسانی گزارش شے عدالت تا کسے یک ایف I R نہ، کسے ما کہ کسے ما مردم جنگ بوتاں، قتل کسے ما کسے آشتاں مردم کسے بار بار کسے دروگے ایف I R ہمے سرا یک ایف I R نہ لیویزا کرتا ہے، پولیسا کرتا ہے، شکوٹا ایف I R کرتا۔ اے سیمی چارمی گشت مئے سرا بار بار ایف I R بیگیں، پریشر مئے سرا شے سرکار آئے گئے تائیں۔ اور ہماش تننگ انصاف نہ رسی، ہمے مردم جنگ بوتاں تو مئے مردم شتگاں۔ اور شے سرکار ہمار گزارش ہے، ہمیں حاجی رزاق چڑ بار بار ایف I R کنگے تائیں، تو شا کسے امین آباد نشتہ، شا گرفتار کریں۔ یہ دو مردم اشتہاری ہیں، تنے وقت 25 عدالت تا گرفتار نہ بین، 2023 ایف I R بھی ہمارا۔ یہ دروگے کسے ایف I R بار بار کمے سرا کنگے تاون، یک ماہ درنیام اگر دو ایف I R زوتا کرتے، شے سیل کنے تو وت۔ نو ہمانو خیر کجا بروں غادیں، شے عدالت تمنی گزارش ہے کہ شان فوراً گرفتار کن۔ ہمار انصاف تنے وقت رسگا نہیں، کسے اور زندگی میں نہ گزی، اگر نہ کنے تو پما وڑا ما در ہیں شے ملک وڑا ہمیں جادی گپ۔ ابھی مردم چونی نے کہ ایف I R چے؟ اے رزاق انت، تو داؤد انت، ثناء اللہ انت، تو کوئٹہ ایف I R کرتا، ڈالبندین ایس I چار گشت ایف I R کرتا۔ بار بار ہمیں سر ظلم بیگیں، پریشر ہمار سرکار دے گئے تھے، ہمار تو راہ نے، ہما ہوتی میں ٹریکٹر روزانہ مزوری کنگے تھا، شمیر مزوری ہمار بار بار پرنتش برتو مفت مفت ہمار دے گئے تھا۔ شے عدالت ہمار تنے وقت انصاف پچے رسگا نہیں۔ شے عدالت تنی گزارش ہے کہ ہمار انصاف رسی، ہمیں مردم جنگ بوتاں، وائس سب مچی موجود انت۔ تو اے نوں کسے مچ سام میں موجود انت، نوں ما چہ کجام راہ کنن؟ شے عدالت تنی گزارش ہے، فوراً کسے لیویز ہے، قادر ہمارے گرفتار کو براسا مفت مفت بجلی ہے، کرنٹ رمانٹ دا۔ ایشی قصور چی ہے؟ مردم ہمیں شتاں، رمانٹ چیرا وہ ما شے عدالت دستا۔ شدا اے دا پولیس آگے تو پولیس والا شدا برتی بہ کوئٹہ سارے کو۔ مفت مفت گوشی کارچہ جنگ بوت، ثابتی چی نے، نہ گواہ نہ ثابتی۔ بار بار ما ضمانت تو شیدا وا شادا وام شام زورن دیم then, اے تو نہ بی، ما زندگی وڑا نہ گوزی۔ شے عدالت تا شے ٹوئیں مستی نہ شڈال بندی نے، شے کوئٹہ ہے، شے شان اللہ ایشان چے کن تے آباد کن، کسے شان ایشان فوراً گرفتار کن۔ شے عدالت دستا۔ نو مار دگہ راہ چی نہیں گڑا کس اگر نہ سنبھالے تا نہ کنے تو مار راہ دے تو ما در ہیں شے ملکا۔ دگہ مار راہ نہ سجی۔ صحیح۔ مہربانی برس۔ ٹھیک۔ شکریہ۔ بس 2 منٹ۔